Bonjour mes élèves et bienvenue dans une nouvelle séance. Donc aujourd'hui, on va voir ensemble la communication. La page 143, faire des hypothèses. يعني وضع فرضيات. Les hypothèses هما الفرضيات. Donc on prend le support. Le psychiatre, si vous payez comptant, je vous reçois ce soir encore. Donc هذا le psychiatre qui هضر مع le père et la mère de Martin. قال لهم إلا غادي تخلصون يعني كونتون يعني سور بلاس جو فو روسوا سو سوار أونكور يعني غادي نستقبلكم وتجيو عندي هاد العشية لو بسيكاتر سي فو نافي با لي موايان دو لوي بايي أن موديل ريدوي جو فو زونفيري أن شيك كو فو مو رومبورسي أ لا فان دو تريتمون يعني هو حسبتلو بأن مارتان بغا غير واحد لو موديل ريدوي يعني واحد نموذج مصغر ولا واحد اللعبة يعني على شكل فيراري قال لهم غادي نصيفطكم واحد الشيك ومن بعد غادي يعني ترجعوا لي داك الفلوس يعني في النهايه ديال لو تريتمون ديال العلاج ولكن مارتان كان باغي اون فري فيراري سي مارتان اوبيسي ا سي بارون il serait heureux يعني الا مارتان طاع الوالدين ديالو غادي يكون سعيد سي فو مافي اشتي اون فيراري vous auriez pas consulté le psychiatre دابا هذا مارتان كيقول لهم زعما كان شريتو لي الفيراري ما غاديش نحتاجو نجيو للبسيكياتر سي مارتان افي ايتي ساج سي بارون اوري باسي اون اكسيلونت سواري يعني وكان يعني مارتان يعني كان واحد الوليد مؤدب وجلس بعقلو يعني كانوا والديه غادي يدوزو واحد العشيه زوينه داكوغ دونك هادو هما لي فراز لو سوبور ديالنا شوفو لي كيسيون Je lis le corpus et je dégage. Et nous allons le corpus, on se rajoute l'acte de parole exprimé. Je ne vois l'acte de parole. On va faire des hypothèses. Et nous devons faire la diète. On voit l'acte de parole d'Yana. C'est faire une hypothèse ou bien des hypothèses. Je ne vois pas les moyens employés ou les temps et les modes verbaux employés. Le moyen utilisé ici, si plus. هاد لو مود و لي طون شنو هما لي طون اللي عندنا هنا كما كتشوفوا معايا سي فو بايي هذا بايي فاش مصرف هاد لو فيرب في البريزون جو فو روسوا شنو عطانا هنا عطانا البريزون داكور سي بلس بريزون بلس بريزون هنا سي فو مافي با لي فو نافي با لي مويان عاوتاني هذا بريزون شنو عطانا هنا فيتور جو فو انفيري Si Martin obéissait, هنا si plus, فاش مصرف هاد obéissait, في l'imparfait, شنو عطانا هنا, il serait, فاش مصرف serait, كيما كتلاحظوا عنده لو راديكال ديال الفيتور وعنده لي تيرمينيزون ديال اش ديال l'imparfait, دونك هذا سي لو كونديسيونيل présent, l'imparfait كيعطينا كونديسيونيل présent, 4, vous m'aviez acheté, دونك هذا l'auxiliaire مصرف في l'imparfait, plus participe passé. Donc, هذا plus que parfait. ملي كنصرفوا لو فيرب الاول في plus que parfait, لو فيرب الثاني فاش كيكون في conditionnel passé. D'accord? Auriez consulté. D'accord? Donc, auriez يعني l'auxiliaire avoir في conditionnel présent fait plus participe passé. D'accord? هنايا افي ايتي ساج دونك هذا لامبارفي بلوس بارتيسيب دونك سي لو كونديسيونيل سي لو بلوس كو بارفي كيعطينا هنا اوري باسي كونديسيونيل باسي داكوغ دونك فوالا هذا هو الجواب على هاد الاسئله هادو لي مويا امبلويي و لي طون اي لي مود قلنا لي مويا هو سي Le temps ou les modes, il y a هادي. Si plus présent, plus présent. Si plus présent, plus futur. Je me tenia. Ou les phrases l'ukhrin, si plus imparfait, qui atteint le conditionnel présent. Je me tenia. Ou si plus plus que parfait, qui atteint le conditionnel passé. D'accord? Donc, هنا, il y a sous L, B. Je définis la valeur de chaque structure. Il y a la valeur de la structure, mais il y a les structures. Il y a les structures. Si plus présent, plus. Donc, ملي كنديرو سي بلس بريزون و بلس بريزون بيان بلس فيتور كتكون ديك الفرضيه رياليزابل اي بوسيبل يعني تقدر تحقق شي حاجه ممكنه ديك الفرضيه كتكون ممكنه
ولكن ملي كنستعملو سي بلس امبارفي بلس كونديسيونيل بريزون كتكون ايرياليتي يعني شي حاجه يعني ما تقدرش تحقق ليه او بريزون يعني كتكون داك الفرضيه في بريزون ولكن ما غاديش تحقق هنا سي بلس كو بارفي بلس كونديسيونيل باسي كتكون ايرياليتي ليه او باسي يعني ديك الفرضيه ولا داك الاقتراح كيكون غير ممكن امبوسيبل ولكن ليه او باسي يعني شي حاجه اللي دازت وما يمكنش تحقق داكوغ دونك هادو هما لي فالور نشوفو هنايا جو روتيان لو سيستيم هيبوتيتيك اوبيي ا تخوا شيما بوسيبل يعني داك لو سيستيم يعني داك النظام ديال الفرضيات يعني كيخضع لهاد ثلاثه ديال لي شيما هادو بوسيبل رياليزابل شي حاجه اللي ممكنه وقادره تحقق كنديرو لا ستركتور دو لا فراس سويفونت سي بلس بريزون اما في لو فيرب تاني كدير بريزون ولا فيتور بجوجهم صحاح لي رياليتي ليي او بريزون كنديرو سي بلس امبارفي بلس كونديسيونيل كيما وريتكم و لي رياليتي ليي او باسي شي حاجه دازت وما تحققاتش وما يمكنش تحقق كنديرو سي بلس بلس كو بارفي بلس كونديسيونيل باسي D'accord, donc on chauffe là, je m'exerce. Je complète les phrases suivantes pour exprimer une hypothèse en mettant le verbe entre parenthèses au mode et temps verbal convenable. Donc la phrase loula, si tu y as de l'argent, je vais dire tu y as, le verbe fait, je vais dire présent. يعني وكان عندك الفلوس شنو غادي دير لو فيرب اكومباني تي زامي او سينما دونك ملي كيكون عندنا هنا البريزون كما قلنا سي بلس بريزون تقدر لو فيرب الثاني دير فيه اما البريزون ولا الفوتور داكوغ دونك سي tu as de l'argent tu accompagneras نديرو فيتور tu accompagneras ما غاديش تقدني هنا يمكن tu accompagneras AS. D'accord? Tu accompagneras. Accompagneras. R-A-S. Si il n'était pas malade, il le ferait participer à la compétition. On a été. Fâche, m'sarraf été. Flam parfait. Donc, le verbe qui est connu, d'nana, fâche radikoun, le conditionnel présent. D'accord, le conditionnel présent, je yani kifach kankounou le conditionnel présent. Yani le verbe le futur ou bien le radical du futur plus les terminaisons dielh diel l'imparfait. Donc là, il participerait. Ghadi nkteb lkom hna bach tqadni participerait. Il participerait à la compétition. Il n'avait pas plu. Donc, on a « avait plus ». Donc, l'imparfait plus participe, passé. Donc, c'est le plus que parfait. Ou, c'est le conditionnel, passé. D'accord, je l'ai dit déjà. Vous auriez organisé. Vous auriez. Donc, l'auxiliaire, le conditionnel présent, plus participe, passé. Diel le verbe organiser. Vous auriez organisé la fête dans le jardin. Si nous étions arrivés en retard, nous, la même chose, Naya, Edna, plus que parfait. L'auxiliaire, l'imparfait, plus participe, passé. Si nous étions arrivés en retard, nous, ne pas pouvoir passer l'examen. يعني كان جينا معطلين ما غاديش نقدروا ندوزو الامتحان شنو غديروا nous n'aurions pas pu d'accord nous دونك غنديروا اول حاجه nous n'aurions هنا واحد الان لا نيغاسيون vous n'aurions pas ou ad le participe passé dit le verbe pouvoir pu
هكا باش يبان لكم مزيان. داكوغ بويسكو بارفي. دونك هنا الكونديسيونيل باسي، نو نوريون با بو باسي ليكزامان سيل نيتي با ايفر. هذا شنو؟ هذا لامبارفي، يعني وكما كانش سكران إل نو با سو باغاري افيك سون ام، يعني ما كانش غادي يدابز مع صاحبو. دونك هنايا غنديرو لو لامبارفي، هنا غنديرو الكونديسيونيل بريزون. دونك لو فيرب سو باغاري غنصرفوه في الكونديسيونيل بريزون، غنديرو إل. ها هي عندنا إل، إل نو سو با garer pas garerait pas. D'accord, il ne se bagarrerait pas avec son ami. Donc là, je construis des phrases hypothétiques à partir des situations suivantes. Donc là, on dit جمل فيها فرضيه نتلاقى مع هذه الفراز هذو. محمد n'a pas téléphoné. يعني ما عيطش. Il n'a pas été informé sur son dossier. يعني ما تخبرش على لو دوسي ديالو. Samir et Sarah ont des caries dentaires. Ils mangent trop de chocolat. يعني عندهم السوسة في الأسنان ديالهم وكياكلوا الشوكولات بزاف. J'ai trouvé ton sac, je te le remets. يعني لقيت الساك ديالك غادي نرجعو لك. دابا في هاد الفراز هادي شنو غنديرو؟ سي أحمد افي تيليفوني وكان عيط وكان راه تخبر على لو دوسي ديالو. داكوغ؟ دونك غادي نديرو بخوميييغ فراز. Si Mohamed avait téléphoné, il aurait été informé sur son dossier. Donc, il n'est pas plus que parfait, non, le conditionnel passé. Si Samir et Sarah n'avaient pas mangé trop de chocolat, donc, avait mangé, c'est le plus que parfait. Donc, il n'est pas plus que le conditionnel passé. Il n'aurait pas eu des caries dentaires. Si je trouve ton sac, je te le remettrai. Hna le présent, je trouve. Hna drna le futur. D'accord? Donc, خصكم تحفظوا القاعدة وصافي. Donc, هاد لا ريغل هادي خصكم تحفظوا فيها. باش ملي يعطيكم بحال هكا في فورود ولا في الامتحان ولا، طبقي القاعدة، تشوف لو فيرب الأول فاش مصرف باش تطبق عليه لو فيرب الثاني. D'accord? Donc, voilà, mes chers élèves, à la prochaine séance, inshallah.